ماشاءاللہ تکو جی فریش فروٹ لگے آ، اور امب بھی، ہن امب نکے آئی گئے، ہے نا؟ چوسنے والے ہیں۔ چوسنے والے، ہن اے امب آئی گئے۔ امب نا کیا ریٹ ہے بھائی؟ 250۔ نکے 250 کیاں دینے ہو، بڑے دیو۔ بڑے 300؟ میں 250 نے کھڑے نے، او اتنے مزے نے۔ صحیح۔ تے انگور کس طرح لگے آ؟ اور ٹلے وغیرہ، اس ٹائم زیادہ موسم ٹلیاں نا ہی ہے، ٹلے لگے ہوئے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں جی ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، السلام علیکم۔ امید کرنی ہاں کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اج ایک نیا ولاگ کنی تے اپنے بھیناں بھراواں واسطے حاضر ہوئی ہاں۔ امید کرنی ہاں کہ اج نا تساں ساڑا ولاگ پسند ایسی۔ ساڑے چینل کی جڑے نویں بندے ہو، جلدی جلدی سبسکرائب کرو، لائک شیئر لازمی کریا کرو۔ تے باقی 10:30 نا ٹائم ہویا دا اور تکو جی، کل تے کافی زیادہ بارش ہوئی سی اور اج اے تکو سورج سرے پر آیا، گرمی کافی زیادہ ہوئی گئی ہے اور جگہ جڑی نیلی سی ساری خشک ہوئی گئی ہے، کیونکہ اج گرمی زیادہ لگنی پئی، کیونکہ سورج کی تکی تے پتہ لگنا پیا، کیونکہ موسم ہی ایہہ جا وے، جدوں بارش ہووے تے ٹھیک ہوئی جانا وے اور ویسے پراس ہوئی جانا وے، لیکن چلو اللہ تعالیٰ نا شکر ہے۔ اور باقی تساں بھیناں بھراواں ساڑے نال رہنا وے، ٹھیک ہے۔ اور اج اساں نا ڈڈیال نا روٹ ہے اور انشاءاللہ ڈڈیال جلساں اور اپنے بھیناں بھراواں کی اپڈیٹ کرساں۔ تے ہن تساں ساڑے نال رہنا۔ اے کافی زیادہ کپڑے دسنے پئے ہوسن، اے لے اساں کرنے جی کارگو اور اساں ہن جلنا وے ڈڈیال اور تساں بھیناں بھراواں نال رہنا ہے تاکہ اے سارے کپڑے اساں کرساں کارگو اور اے بیگ چانا ہویا بند کرنے آں تے پھر جلنے آں۔ نال ہی ہن اساں تک بند کرنے آں، بند کری تے پھر جلنے آں۔ اس کو نیچے تے باہر جلنے آں، کافی بھارا وے۔ سامان بہت آ گیا، درزی اپنے سوٹ چاساں۔ ول وزن ہوئی جاسی نا۔ ہاں۔ اور زینب بھی آئی گیا، زینب بھی جسی۔ زینب بھی چیک کری رہی ہے اور زینب نی اج فلائٹ ہے، زینب انگلینڈ جائی رہی ہے۔ اللہ نے حوالے زینب۔ تے زینب نا سامان پیک ہوئی گیا۔ زینب جائی رہی ہے امیلیا تے زینا کول۔ ایہہ گل ہے؟ جاسی، جاسی۔ باقی ہن تساں ساڑے نال رہنا وے اور انشاءاللہ تساں کی اپڈیٹ کرساں پوری۔ زینب لا چائی چیک کریں کتنا بھارا وے؟ ول بھارا جی۔ چائی کنسیں؟ جہازہ چ بیسیں تے چائی کنسیں نا بیگ کلیوں؟ اے؟ کلیوں اس بیگ چانا وے تے نہ وے چائی نہ سکے۔ جاسیں تو انگلینڈ۔ زینب کی بس آ نال ہی۔ ٹھیک ہے، ہن اساں گڈی نا انتظار کری رہے ہاں، جدوں گڈی ایسی تے اس تو بعد پھر جلنے ہاں۔ باقی ساڑا بیگ وغیرہ ریڈی ہوئی گیا اور زینب بھی ریڈی ہے۔ زینب گڈی آئی گئی؟ گڈی زینب نی کونی آئی رہی، لیکن اساں ہن بیگ کے جلنے ہاں، نہ پھٹی جائے اگے ہی الوداع ہونا پیا۔ او چھکو نا، چھکو نا، پھٹی جاسی۔ زینب کی دند کڈنی۔ باقی ہن اساں جلے ہاں جی، جائی رہے ہاں اور تکنے ہاں باہر جے گڈی آئی ہے کونی۔ بیگ چایا کافی بھارا۔ اور زینب اگے جلی ہے، تکنی پئی ہے کہ گڈی وغیرہ آئی ہے کونی۔ اور ساڑی گڈی تساں کی پتہ ہے کتھے کھلسی، پلیو پار۔ پلی خراب ہے۔ ساڑی پلی کل تے کافی زیادہ خراب ہوئی گئی ہے، بٹے بٹے سامنے آئی گئے۔ او پار سامنے دسنی ہوسن گڈی پلے پر۔ زینب، ایئرپورٹ جانا تو بڑا دور پیا اساں کی۔ اور زینب نا بیگ۔ ایئرپورٹ ہے، گڈی تے گھر اچھنی ہے۔ نہیں نا، اصل وچ گڈی دور کھلتی ہے، روڈ خراب ہے۔ اور زینب انگلینڈ جائی رہی ہے۔ کون؟ میں؟ میں نہ جانی۔ اور اج تکو جی ساڑی کس بالکل خالی ہے اور کل اتنا زیادہ سی۔ اور روڈ نی کنڈیشن بہت خراب ہوئی گئی نے جی۔ پانی ہے؟ اوئے ہوئے، کل ایہہ کس رڑنا پیا سی اور تکو جی کتنا زیادہ پانی سی۔ اج دھپے نی وجہ تو سارا سکی گیا اور اے وی خالی ہوئی گیا۔ باقی ہن اساں اے ٹکی پوری چڑھساں اپر، تے اے بیگ وی چایا ہویا ہے، تے انشاءاللہ پھر جلنے آں اپر، جائی ملنے آں، اپنے بھیناں بھراواں کی اپڈیٹ دسنے آں۔ بس جی بالکل نیڑے آئی گیاں، گڈی او کھلتی ہے۔ کیا بانا؟ کیا چیز؟ بیگ۔ بہت زیادہ بس ہوئی گیا، زینب مدد نہیں کری دی۔ باقی ہن اساں بہنے آں، سامان وغیرہ رکھنے آں۔ زینب جاسی، زینب۔ نہیں، ڈگی نہیں پینا۔ ڈگی نہیں پینا جی۔ اس کی اگے رکھی کنو۔ زینب انگلینڈ جائی رہی ہے تے۔ نہیں، نہیں، اس ڈگی نہیں۔ اگے رکھی کنو۔ زینب کی ڈگی پائی چھوڑو۔ بڑا پینڈا چھکی تے آئے آں جی، ہور ہن اساں جساں تے پھر اپنے بھیناں بھراواں کی اپڈیٹ کرساں نال نال۔ ٹھیک ہے زارا۔ کی ہے جی، روڈ نی کنڈیشن کی ہے جی؟ ادھروں تو ٹھیک ہے، جعفر آباد تو آنے بہت خراب ہے۔ صحیح؟ آہو، اتھے خراب ہے۔ پھر اتھوں نہ جانے، پھر سٹارٹ کرساں۔ دوے راہ؟ ہاں، یہ لمبے راہ۔ اج پھر لمبا اسی راہ کرنا پیسی کیاں کہ ادھر روڈ تیار ہوئی رہی ہے۔ کل ساڑی گڈی پھنسی ہے۔ اور باڑیاں۔ امباں آلی گڈی جائی رہی ہے جی، اور تازہ مال، سستا مال۔ صحیح۔ امب چاہو، اے آنے نکیاں امب چائی کنو، گڈی کول ہی سی۔ مگر لگا نہ پھر۔ تے ادھر ہے تک پٹھا بھی ہے جی۔ کول گزری نے۔ اج اساں کی لمبا راہ کرنا پیا ہوا ہے۔ کیاں کہ تساں کی پتہ جعفر آباد نی روڈ تیار ہوئی رہی ہے اور ادھر بہوں چکڑ ہے۔ اے آنے کل کھپی گئے سو؟ میں نہ کھپی، دوئے گئے سے نا کھپی گئے۔ کیاں کہ کل بارش تساں تکی ہوسی پچھلے ولاگ کتنی زیادہ ہوئی ہے، اس نی وجہ تو کھپنے دھکے مارنے تو بہتر ہے کہ اساں اج لمبا راہ کری گئے ہاں۔ اور اج اساں لمبا راہ کیتا ہے، اج جائی رہے ہاں سملوٹھے لے راہ۔ مارا لگانی۔ یہ گل ہے۔ پھر کھلتے ہی رہساں۔ تے اس نی وجہ تو اج ادھر جائی رہے ہاں۔ بس جی ڈڈیال نے کول انٹر ہوئی گئے اساں۔ کافی راہ اساں کی لمبا پئی گیا، لیکن زمان چوک پر پہنچی آئے ہاں۔ ادھر پلوٹاں آلی سائیڈ نی کم اساں کی جانا اصل وچ شہر آلی سائیڈ جانا کم ہے، اساں ادھر جساں۔ اس لیے اساں ادھر سائیڈ جائی رہے ہاں۔ گڈی اساں پارک کری اوڑی ہے جی، اے چھاں ہے، آرام سکون نال گڈی کھلسی، ٹھیک ہے۔ اور ہن اساں جلنے آں، ادھر کنارہ کھلائی آرام سکون نال، تے پھر اگے جساں ہن اساں شہرے وچ۔ اور ہن اساں اے بیگ چانے آں جی۔ زینب، چلو بند کرو۔ چلو جی، اے چائی تے اساں جلنا وے بازارے وچ، کیاں کہ اساں اتھے گڈی لائی ہے۔ اے تک ریڑھی وغیرہ لگی ہے جی، اس نے پر فریش فروٹ ہے، امب، آڑو۔ لیکن اساں جا فروٹ نہ گھننے، کیاں کہ گلی جاسی۔ روڈ کراس کیتی ہے، بوتیک کولوں گزری رہے ہاں۔ مین بازار وچ آئی گئے ہاں اور اے تک اساں بیگ چائی تے پھری رہے ہاں، گڈی دور کھلتی ہے۔ اور اے ٹلے شلے بیچی رہے ہیں، کیاں کہ اے بھی موسم ہے۔ اور اے تک جی منزل آئی گئی ہے، اساں اتھوں کرانا ہے کارگو، الویز اساں اتھوں ہی کرانے ہونے آں۔ اور ہن جلنے آں اندر۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے تک جی سامان سچا ہی آندا، اور ہن اتھوں اساں کراساں جی کارگو۔ اور اے تک جامنو آئی گئے۔ بھائی، کس طرح لائے نے؟ 400 روپے کلو نے بھائی۔ 400 روپیہ کلو۔ ٹھیک ہوئی گیا جی۔ 500 روپیہ کلو۔ صحیح۔ اور اساں ہن جلے آں جی درزیاں کول، درزیاں کول کپڑے چانے آں، کپڑے چائی تے پھر کارگو کرساں۔ درزیاں نے اور ہن اساں کپڑے وغیرہ سارے سلائی ہوئی گئے، ٹھیک ہے۔ تے ہن اساں اے چانے اور کارگو کرنے۔ سارے کپڑے سلائی ہوئی گئے؟ شکر الحمدللہ۔ اور ٹلے وغیرہ اس ٹائم زیادہ موسم ٹلیاں نا ہی ہے، ٹلے لگے ہوئے ہیں۔ اور اے ہن اساں آئی گئے جی، اتھوں گھنساں اساں کھوسے۔ اکثر اساں اسے دکاناں پر اچھنے ہونے آں، کھوسے گھننے ہونے آں، کیونکہ کافی زیادہ انہاں کول ورائٹی ہونی ہے۔ اور ادھر جتیاں نی ورائٹی بھی ہے وغیرہ۔ جیولری نی دکاناں پر اساں اج آئے آں، وزٹ کیتا ہوا ہے، ٹھیک۔ پائلاں ہن چیک کرساں۔ اے مکی نہیں پسند، اس کہہ دسنے پے ہو؟ نویں ڈیزائن وچ کوئی دسو۔ ماشاءاللہ تکو جی فریش فروٹ لگے آ، اور امب، ہن امب نکے آئی گئے، ہے نا؟ چوسنے والے ہیں۔ چوسنے والے، ہن اے امب آئی گئے۔ امب نا کیا ریٹ ہے بھائی؟ 250۔ نکے 250 کیاں دینے ہو، بڑے دیو۔ بڑے 300؟ میں 250 نے کھڑے نے، او اتنے مزے نے۔ صحیح۔ تے انگور کس طرح لگے آ؟ مٹھا؟ اور غبارہ کس طرح ہے؟ 400 روپیہ۔ باقی آ تکو ماشاءاللہ فریش فروٹ ہے جی، اور جدوں کھاؤ تے سواد کو نہیں اچھنا۔ نہ، او مزے نال میں پچھلی چ کھویا سی۔ صحیح۔ آڑو بھی صحیح لگنا۔ خوبانی نا کیا ریٹ ہے؟ ٹھیک ہوئی گیا۔ تکنے تے صحیح لگنی ہے۔ چیک کرو جی، چیک کرو۔ چیک کرنے کی کم ہوئی جاسی۔ ٹھیک ہے خیال۔ ساری چیز چیک کرنی چاہیے ہے نا۔ انگور بھی چیک کرو۔ ساری چیز۔ ماڑا شاپر چیک کرو۔ انگور چیک کرو جی۔ کیا بنا؟ ٹھیک ہے۔ چیک کرو اساں کی۔ کھٹا نہیں ہے۔ کس طرح لائے نے؟ واقعی جی، انگور زبردست ہے۔ باقی تساں بھی اتھے اچھو، انہاں کول فروٹ گھنو۔ کیا گھندا نے لا؟ انگور؟ پاؤ انگور گھندا۔ صحیح؟ ہاں۔ اساں جا پھرساں ٹرساں، آرام نال کھاساں، پھر مڑساں۔ اس ٹائم پاکستان وچ تکو جی ہر پاسے امب تے آڑو تے آلو بخارا۔ بس ایہہ کچھ ہے فروٹ۔ چیزاں وغیرہ گھنی رہے آں جی، اور ہن اساں واپس جلے آں کارگو آلی سائیڈ، اتھوں ہن کرساں کارگو، کارگو کری تے پھر جساں۔ ہن اک رہی گیا جی سکڑا، سکڑا اساں کی ہن تکنے آں، اگے کوئی دکان لبھی گئی تے اتھوں گھننے آں سکڑا تے پھر جلنے آں۔ اتھوں گھنساں سکڑا، سکڑا گھنی تے پھر جلساں اگے۔ واپس اساں ہن آئی گئے آں جی، اور ہن اساں جلنے آں اپنا کارگو کلیئر کرانے آں، تے ڈڈیال وچ گرمی بھی کافی زیادہ ہے۔ اور انہاں کول کپ وغیرہ بھی کافی زیادہ نے۔ اے تکو۔ باہر باقی ورائٹی ہے۔ پیکنگ وغیرہ ہوئی رہی ہے ساری۔ ادھر زینب ہے بیٹھی ہے۔ زینب تھکی گئی ہے؟ ہیں؟ زینب تھکی گئی ہے، ہو رہا ہے تک پیکنگ وغیرہ ہوئی گئی ہے۔ ٹھیک ہے۔ پیکنگ فل ہوئی گئی ہے جی، اور ہن کارگو ساڑا ریڈی ہوئی گیا۔ تے بس اک ہفتے نے اندر انشاءاللہ پہنچی جاسی۔ باقی ساری پیکنگ وغیرہ انہاں نی ہوئی گئی ہے۔ تے کہہ آخنے ہو جی، کدوں جیاں پہنچسی؟ ہفتے چ ہوئی جاسی انشاءاللہ۔ انشاءاللہ انہاں نی سروس فاسٹ ہے اور اساں انہاں کول کارگو کرانے رہنے آں، ہفتے تو پہلو پہنچنا ہونا ہے۔ ہفتے چ ہوئی جاسی۔ ہوئی جاسی؟ انشاءاللہ، انشاءاللہ۔ تے ٹھیک ہے، اللہ سوہنے نے حوالے۔ اللہ حافظ۔ کارگو وغیرہ ہوئی گیا اور ہن اساں جلنے آں، کوئی کپڑے وغیرہ تکنے آں، شاپنگ کرنے آں، ٹھیک ہے۔ اور رش کونی بازار وچ اتنا زیادہ، کیونکہ گرمی بہت زیادہ ہے۔ اور ہن اساں جلنے آں، بن تکنے آں، اے کوئی سیل وغیرہ لگی ہے۔ زینب، شان کی ہے؟ زینب کی گرمی لگی ہے۔ کیا گھندا ای؟ ہیں؟ کچھ بھی نہیں زینب گھندا۔ گرمی چ کیا گھننا ہے؟ اور ہن اساں کچھ کھاساں پیساں، کھائی پی تے پھر کچھ چلساں۔ ہن ساڑے آئی گئے جی برگر، اور اے تک اساں برگر کھاساں۔ اور ادھر ہے زینب کھائی رہی ہے فلودا، اور اساں کھاساں برگر۔ بجلی گئی ہے اور بازار وچ کافی زیادہ جنریٹر وغیرہ چلی رہے ہیں اور رش، گرمی اتنی زیادہ ہے، اوئے ہوئے ہوئے، گرمی چ اساں پھری رہے ہیں۔ زینب جوس پی رہی ہے، گرمی، سخت گرمی ہے جی۔ فریش جامنو بھائی کس طرح لائے نے؟ بھائی دیو نا۔ صاف صاف بھائی۔ کس طرح دینے نا؟ کلو نہ باؤ، ادھا کلو۔ 400۔ او ذرا بھائی 500 دتے نے مکی۔ سستے ہوئی گئے نے۔ ہن سستے ہوئی گئے نے۔ ہن ڈڈیال وچ کافی رش وی گھٹ ہوئی گیا، بندے جائی رہے نے، تے گرمی نا زور وی گھٹ ہوئی گیا۔ چکن بٹر والا سی، سادے نے، پلین سی۔ اور زینب، زینب کیا کری دی؟ زینب تھکی گئی ہے۔ میں نے سایا تک سوٹ وغیرہ تکی دیا۔ اس نے مچھالی یہ جڑی ہے نا، یہ چیز۔ شاپنگ وغیرہ کری دیا، تکی دیا۔ شاپنگ ہوئی گئی ہے جی کمپلیٹ، اور الحمدللہ، الحمدللہ کارگو بھی ہوئی گیا، اور ہن ہوئی گئی ہے جی ساڑی واپسی، اور ہن اساں جلے ہاں گھر۔ اور کافی ٹائم اساں کی ہوئی گیا اج ڈڈیال وچ شاپنگ وچ بزی ساں، لیکن چلو شکر الحمدللہ کارگو بھی ہوئی گیا اور شاپنگ بھی کمپلیٹ ہوئی گئی ہے۔ باقی ہن جلنے ہاں گھر۔ فریش بیک آئی گیا جی، اور فریش بیک تو اتھوں کنساں ہن چیزاں۔ کچھ نہیں، گرمی ہے بہت زیادہ جی۔ آئس کریم وغیرہ تکنے ہو۔ فریج اچ بڑی جاؤ۔ بڑی جاؤ، فینٹا کلفی بڑی لبنی، پتہ نہیں کدھر گئی۔ اوئے ہوئے، بہت زیادہ گرمی ہے باہر جی۔ کنے آں چیزاں تھوڑیاں بہتیاں۔ اور فریش بیک نی ہے تک جلیبی مشہور ہے جی۔ اے ہن سبزی وغیرہ گھنن لگے آں۔ اے نکا بچہ دے آ۔ نہ پے ون۔ اور واپسی اساں ہن اپنے پرانے راہ جلے آں تے تکنے آں راہ کھلیا یا کونی، کیا صورتحال ہے۔ نہیں نہ وے، جعفرآباد وچ بڑی جا اس طرح پیچھا کرو۔ کوئی نہیں مسئلہ، اساں بھی بڑی جساں۔ او جانی تھی۔ اور راہ پرانا کھلی گیا جی، اور روڈ بھی چیک کرو، نوی بنتی ہے، شکر الحمدللہ۔ یہ روڈ تیار ہوئی گئی ہے۔ اجے لگے ہوئے بندے، جگہ تک تیار ہوئی گئی ہے۔ جگہ تک بہت سارا کم ہو گیا۔ اے تھوڑا رہی گیا، لیکن اے نکا جیا ٹوٹا بنایا ہے، کیونکہ اصل اتھا چکڑ بہت زیادہ سی، تو اے مشیناں وغیرہ لگی ہیں۔ چلو شکر الحمدللہ ٹھیک تو ہوئی ہے نا، کیونکہ ورنہ ساریاں نے کپڑے جنانا بھرن جانے سن اور نماز نے قابل کونی رہنے سن۔ چلو شکر الحمدللہ۔ اجے کم جاری ہے اور انشاءاللہ کمپلیٹ ہوئی جاسی جلد۔ زینب آئی گئی ہے؟ اوئے ہوئے، زینب اتنی جنانا کالی ہوئی تا آئی ہے۔ تے باقی اساں فائنلی گھر آئی گئے ہاں، شکر الحمدللہ، اور امید کرنے ہاں کہ اج نا تساں ساڑا ولاگ پسند آیا ہوسی، اور اج کافی زیادہ گرمی سی، اساں بھی تھکی گئے ہاں۔ تے انشاءاللہ کل ایک نئے ولاگ وچ اپنے بھیناں بھراواں نال ملساں۔ تے اللہ سوہنے نے حوالے۔